آگاهه ڪيون اوهان کي اسلام آباد مان اهم خبر آهي نون ليگ جي صدر شهباز شريف جي پي پي اڳواڻ محسن داوڙ جي گهر آمد ٿي آهي مخالف ڌر اڳواڻ شهباز شريف محسن داوڙ سان ملاقات ڪئي آهي مختلف معاملن تي ڳالهيون ڪيون آهن توهان کي ٻڌايون پيا نون ليگ جو صدر شهباز شريف پي پي اڳواڻ محسن داوڙ جي گهر پهتو آهي مخالف ڌر اڳواڻ شهباز شريف جي محسن داوڙ سان ملاقات ٿي آهي مختلف معاملن تي ڳالهيون ٿيون آهن. اهم خبر آهي نون ليگ جو صدر شهباز شريف پي پي اڳواڻ محسن داوڙ جي گهر پهتو آهي. مخالف ڌر اڳواڻ شهباز شريف محسن داوڙ سان ملاقات ڪئي آهي مختلف معاملن تي ڳالهيون ٿيون آهن ان جا تفصيل وٺنداسين اسلام آباد مان بيورو چيف قربان بلوچ سان قربان آگاهه ڪجو. جي قربان آگاهه ڪجو، نون ليگ جو صدر شهباز شريف محسن داوڙ جي گهر پهتو آهي، ڇا تفصيل آهن؟ جي وزيراعظم عمران خان خلاف عدم اعتماد جي تحريڪ کي ڪامياب ڪرڻ لاء اپوزيشن جون سرگرميون تيزي سان جاري آهن. اڄ قومي اسيمبلي ۾ اپوزيشن ليڊر ۽ مسلم ليگ نون جي صدر ميان شهباز شريف جيڪو اسلام آباد ۾ موجود آهي اڄ محسن داوڙ سان ملاقات ڪئي آهي محسن داوڙ جي الڳ جماعت آهي جيڪا پشتون جي حوالي سان ان جماعت تازو تڪ ٺاهي هئي اڄ شهباز شريف ان سان ملاقات ڪري عدم اعتماد جي تحريڪ ۾ ساٿ ڏيڻ جي درخواست ڪئي آهي ۽ ملڪ جي سياسي صورتحال جي حوالي سان به پڻ خيالن جي ڏي وٺ ڪئي آهي. ان سان گڏوگڏ ٻي سرگرمي اسلام آباد ۾ اها آهي ته شام جو پاڪستان پيپلز پارٽي جو چيئرمين بلاول ڀٽو زرداري عام پريس ڪانفرنس ڪري رهيو آهي انهي ۾ امڪان آهن ته هو اسلام آباد ۾ جلسي جي حوالي سان اعلان ڪندو ڇو ته ٻه ڏينهن اڳ ۾ پارٽي جي اڳواڻن اهو انڊيڪيٽ ڪيو هو ته پاڪستان پيپلز پارٽي عمران خان جي مقابلي ۾ اسلام آباد ۾ جلسو منعقد ڪندي ۽ ان سان گڏوگڏ ٿي سگهي ٿو ته اسپيڪر ۽ ڊپٽي اسپيڪر جي خلاف عدم اعتماد جي جيڪا تحريڪ جيڪا غور هيٺ آهي انهي حوالي سان به ڪو اهم اعلان ڪيو وڃي. جي. ٺيڪ آهي قربان وڏي مهرباني اوهان جي تفصيل کان آگاهه ڪرڻ لاء.